ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 8-ئاينىڭ 11-كۈنى، ۋەتەنداشلىرى. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ئىككى پارچە لېكسىيەدە، ئەمدى ئادەتتە سۆزلەۋاتقان لېكسىيەلىرىمىز سېلىشتۇرغاندا، ۋاي، 12-چېكى كۈنىگە، بۈگۈن 12-كۈنى چىسلاغا، ئادەتتىكى ۋاقىتتا سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلەرگە سېلىشتۇرغاندا، ئەمدى بۇ پىرېزىدېنت جو بايدېننىڭ نۆۋەتتىكى سىياسىتى. مەسىلەن، جۇڭگوغا قاراتقان سىياسىتى تۈنۈگۈن توختالدۇق. جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ كونكرېت قەدەملىرى بولسا كېرەك، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە شۇ لېكسىيەلەرنى يەتكۈزىمىز. بىرىنچىسى، بۇنىڭ ماۋزۇسى مۇنداق. جۇڭگو تەھدىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن پىرېزىدېنت جو بايدېن دۆلەتنىڭ جىددىي ھالەتكە كىرگەنلىكىنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى چاۋشيەن رىباۋ گېزىتىدە ئېلان قىلىندى. چاۋشيەندە، يەنى سوتسىيالىستىك چاۋشيەندە ئېلان قىلىنغان خەۋەر. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەندىشىم. يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگوغا ئېقىۋاتقان پەن-تېخنىكا ۋە كاپىتالنى ئەسلى مەنبەدىن توختىتىشنى، چەكلەشنى قارار قىلدى. ئەقلىي ئىقتىدار، يېرىم ئۆتكۈزگۈچ، ئېلېكترونلۇق ھېسابلاش، يېڭى بىر ئەۋلاد پەن-تېخنىكا رىقابىتى كەسكىنلەشكەن ساھەلەر ئوخشاشلا دۆلەتنىڭ كەلگۈسى بىخەتەرلىكىگە تەسىر كۆرسىتىدىغان ساھەلەرگە جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلىدى. ئامېرىكىنىڭ بۇ ھەرىكىتى جۇڭگونىڭ يۇقىرىقى ساھەلەردە تەرەققىي قىلىشىنى چەكلەش ئۈچۈن قىلىنغان ھەرىكەت ئىدى. 8-ئاينىڭ 9-كۈنى ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش مەمۇرىي بۇيرۇقىغا ئىمزا قويدى. مەمۇرىي بۇيرۇقتا جۇڭگو، خوڭكوڭ، ئاۋمېن قاتارلىق جايلار ئەنسىرەش ئوبيېكتى قىلىندى. شياڭگاڭدا باشلانغان ئىشلار شۇنداقمۇ يا؟ خوڭكوڭ، ئاۋمېن، جۇڭگو قاتارلىق جايلار ئەنسىرەش ئوبيېكتى قىلىندى. ھەمدە مەمۇرىي بۇيرۇققا بۇ جايلاردا ئۆتكۈر تېخنىكىدىن پايدىلىنىپ، ھەربىي ۋە ئىستىخبارات، رازۋېدكا قىلىشتىن ئىقتىدارنى تەربىيەلىدى، دېيىلدى. جۇڭگودا، خوڭكوڭدا، ئاۋمېندا ئۆتكۈر تېخنىكىنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، ھەربىي ئىشلار ساھەسىدە، جاسۇسلۇق، ئىستىخبارات ساھەسىدە، رازۋېدكا قىلىش ساھەسىدە بۇ جايلاردىكىلەر، يەنى ئاساسەن جۇڭگولۇقلارنىڭ ئىقتىدارىنى تەربىيەلىدى، دېيىلدى. يەنە مۇنداق ئېيتقاندا، ئامېرىكىنىڭ جۇڭگوغا شىركەتلەرگە مەبلەغ سېلىشى جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى تەرەققىي قىلدۇرۇشنى كاپىتال بىلەن تەمىنلىدى دېگەنلىك ئىدى. يۇقىرىقى گەپلەرنى ئىككىنچى قېتىمدا ئېيتقاندا، مەمۇرىي بۇيرۇقتا مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ كاپىتالىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى يېتىلدۈرۈش تەھدىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن، ئامېرىكا بۇ دۆلەتنىڭ جىددىي ھالەتكە كىرگەنلىكىنى ئېلان قىلدى. ۋەزىيەت قەيەرگە كەتتى؟ مانا مۇشۇ جۈملىلەر، مۇشۇ ھەرىكەتلەردىن كۆرۈۋېلىڭ، ۋەتەنداش. دېمەك، پەن-تېخنىكا، كاپىتالنى چەكلەش، توختىتىش، يۇقىرىقى جايلاردىكى ھەربىي ئىشلار تەرەققىياتىنى چەكلەش، مەسىلەن، خوڭكوڭ، ئاۋمېن، جۇڭگو دېگەندەك جايلاردا ھەربىي ئىشلارغا ئىشلىتىدىغان تېخنىكىنى چەكلەش ۋە ئاخىرى نېمە؟ بۇنىڭ ئۈچۈن، مۇشۇلارنى چەكلەش ئۈچۈن پىرېزىدېنت جو بايدېن دۆلەتنىڭ ھەربىي جىددىي ھالەتكە كىرگەنلىكىنى جاكارلىدى، ئېلان قىلدى. مەمۇرىي بۇيرۇقتا ئېنىق قىلىپ مۇنداق بەلگىلەندى: ھۆكۈمەت ئامېرىكا دۆلىتى ئىچىدىكى شەخسىيلەر، قانۇنىي ۋەكىللەرنىڭمۇ، مەسىلەن، شىركەتنىڭ AI ئۆتكۈزگۈچ، ئۆزەك، ئېلېكترونلۇق ھېسابلاش تېخنىكىسى ساھەلىرىگە مەبلەغ سېلىشقا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى ئىنچىكە تەكشۈرۈشكە ھوقۇقلۇق. مۇشۇ ساھەگە باغلىق ئۇچۇرلار ۋە ئۇلارنى كاپىتال بىلەن تەمىنلەش، مەبلەغ بىلەن تەمىنلەش، تېخنىكا بىلەن تەمىنلەش ۋە بۇنى جۇڭگوغا مەبلەغ قىلىپ سېلىشتىن ئىبارەت مۇشۇنداق ئىنچىكە ئۇچۇرلارنىمۇ ھۆكۈمەت ئەمدى بۇ يەردە تەكشۈرۈشكە ھوقۇقلۇق. زۆرۈر تېپىلغاندا مەبلەغ سېلىشنى چەكلەشكە، ھەتتا جۇڭگوغا سېلىنغان مەبلەغنى قايتۇرۇپ كېلىشكە ھوقۇقلۇق. ئەلەشەر. جۇڭگوغا سېلىنغان مەبلەغنىمۇ قايتۇرۇپ كېلىش، سېلىشنىغۇ چەكلەش، سېلىنغان بولسا مەبلەغنىمۇ قايتۇرۇپ كېلىش. ئەلەشەر. دېمەك، ئادەتتىكى ھەسسىدارلىق شىركەتلىرىگە مەبلەغ سېلىشتىن باشقا جۇڭگو شىركەتلىرى بىلەن بىرلەشمە شىركەت قۇرۇش، گۇڭسىخەييىڭ، گۇڭسىخەييىڭ دەيدىغان خىتاي. جۇڭگودا ئىشلەپچىقىرىش لىنىيەسى ۋە ئۈسكۈنىلەرنى ئىشلەپچىقىرىشقا مەبلەغ سېلىشلارمۇ بايقۇت، يەنى كاپىتال سېلىشنى چەكلەش ئوبيېكتىغا ئايلاندى. بۇ توغرىدا نيۇ يورك ۋاقىت گېزىتى ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى، ۋەتەنداش. يۇقىرىقى يېڭى سىياسەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا ئەگىشىپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى 20-ئەسىرنىڭ 70-يىللىرى پىرېزىدېنت نىكسون ۋە سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېرلار جۇڭگونى زىيارەت قىلغان چاغدىكى قىيىن مەزگىللەرگە قايتىپ كېلىدۇ. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، دىپلوماتىك مۇناسىۋەت ئۇرۇش ئورنىتىشتىن بۇرۇنقى مەزگىلگە قايتىپ كېلىدۇ. بولۇپمۇ جۇڭگو مەبلەغ سېلىشنى چەكلەش تەدبىرى، جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەش تەدبىرى كورېيە، ياۋروپا ئىتتىپاقى، ياپونىيە قاتارلىق ئىتتىپاقداش دۆلەتلەرگە بېرىپ چېتىلىدۇ. دېمەك، بۇ دۆلەتمۇ، مۇشۇ دۆلەتلەرمۇ ئەينى ۋاقىتتا ئەمدى جۇڭگوغا مەبلەغ سېلىشنى ئويلىشىشى كېرەك بولىدۇ. بۇنىڭ ئىچىدە شۇنداق ئويلىسام، ۋەتەندىشىم، ياۋروپا ئىتتىپاقىنى قويۇڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا مەبلەغ سېلىشنى باشلىغاندىن باشلاپلا كەينىدىن كىرگەن ياپونىيە. بەلكى مەبلەغنىڭ نىسبىتىدىن ئېيتقاندا، ئامېرىكىغا نىسبەتەن ئېيتقاندا، ياپونىيەنىڭ مەبلىغى تېخىمۇ كۆپ بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. ياپونىيە ئەمدى ھازىر پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويغان مەمۇرىي بۇيرۇقنىڭ روھى بويىچە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ياۋروپا ئىتتىپاقى، ياپونىيە، كورېيە، يەنە باشقا دۆلەتلەر بىرلىكتە ئەمدى جۇڭگوغا مەبلەغ سېلىشنى چەكلەيدۇ. كۆردىڭىزمۇ؟ ياق. جۇڭگو ئىنتايىن ئېغىر زەربىگە ئۇچرايدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ جۇڭگو ئەمدى ئىنتايىن ئېغىر زەربىگە ئۇچرايدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى پەن-تېخنىكا ساھەسىدە ئايرىلغاندىن كېيىن، مەبلەغ ساھەسىدە ئايرىلىپ كېتىشىمۇ رېئاللىققا ئايلىنىدۇ. ئەمدى ئىقتىسادىي مۇناسىۋەتلەر دائىرىسىدىن ئايرىلىپ كېتىشمۇ ھېسابتا. ئەمدى بۇ رېئاللىققا ئايلىنىدۇ. پۈتۈن يەر شارى، يەر شارىلىشىشنى چۆرۈۋېتىدۇ. ئامېرىكا جۇڭگو ئۆزئارا چەكلەش، ئامېرىكا جۇڭگو ئۆزئارا ئۆچ ئېلىشنىڭ يېڭى تەرتىپى ناھايىتى تېز ئارىلىقتا ئوتتۇرىغا چىقىدۇ. ئامېرىكا جۇڭگو ئۆزئارا چەكلەش ھەر قايسى ساھەلەر بويىچە، شۇنداقلا ئامېرىكا جۇڭگو ئۆچ ئېلىشنىڭ، ئۆزئارا ئۆچ ئېلىشنىڭ يېڭى تەرتىپى پات ئارىدا ئوتتۇرىغا چىقىدۇ. دېمەك، ھازىر شۇنى ھېس قىلىڭكى، قەدەممۇ قەدەم، باسقۇچمۇ باسقۇچ ھالدا جۇڭگوغا قاراتقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى ئۆزگىرىپ كېلىۋاتىدۇ. ۋەتەندىشىم، مەن شۇ سوئالنى قويايكى، ھازىر چەت ئەللەردىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئۇيغۇرنىڭ بۇ ئۆزگىرىۋاتقان سىياسەتكە ماسلىشالامدۇ؟ ئادرىيان زېنز پاش قىلىپ، ئوتتۇرىغا چىقىرىپ بەرگەن ماتېرىيالنى 3 يىل، 4 يىلدىن بېرى سېتىپ خەجلىدىڭلار، ئەپەندىلەر. ئەمدى سىلەرنىڭ سەۋىيەڭلار ۋە بىلىمىڭلار ۋە سىياسەت چۈشەنچەڭلار ھازىرقى بۇ نۆۋەتكە ماسلىشىپ كېلەلەمدۇ؟